1-ئۆكتەبىر كۈنى خىتاي ھاكىمىيىتىنىڭ قۇرۇلغانلىقىنىڭ 73-يىللىقى بولۇپ، خىتاي تەرىپىدىن زۇلۇمغا ئۇچرىغان ھوقۇق پائالىيەتچىلىرى ۋە چەت ئەلدىكى كوممۇنىستلارغا قارشى تۇرغۇچىلار بۇنى دۆلەت ماتەم كۈنى دەپ ئاتىغان. 1-ئۆكتەبىر كۈنى ئۇيغۇر، تىبەت ۋە شياڭگاڭلىقلاردىن تەركىب تاپقان 300دىن ئارتۇق تەشكىلات خەلقى لوندوندا يىغىلىش ۋە نامايىش ئۆتكۈزۈپ، خىتاينىڭ ئۇيغۇر، تىبەت ۋە شياڭگاڭ خەلقىنى باستۇرۇشى ۋە زىيانكەشلىك قىلىشىغا نارازىلىق نامايىشى ئېلىپ باردى. بەزى نامايىشچىلار خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىدا بەش يۇلتۇزلۇق قىزىل بايرىقىغا نىجاسەت ۋە قۇرت تۆكۈپ، ئاخىرىدا كۆيدۈرۈپ تاشلىغان. لوندوندا ئولتۇرۇشلۇق ئۇيغۇر ۋەكىلى رەھىمە مەھمۇت سۆزىدە، خىتاي ھاكىمىيىتى قۇرۇلغاندىن كېيىن خىتاي تەرىپىدىن ئىشغال قىلىنغان شەرقىي تۈركىستان ۋە تىبەتنىڭ تارىخىنى، مەدەنىيەت ئىنقىلابى ۋە تيەنئەنمېن مەيدانىدىكى ئۆكتىچىلەرنى قانلىق باستۇرۇش، ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىنى خىتاي ۋىرۇسىنى باھانە قىلىپ، ئۇيغۇرلارنى ئۆيگە قاماپ، ئاچ قويۇپ ئۆلتۈرۈش سىياسەتلىرىنى سۆزلەپ، ھەتتا مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار داۋاملىق تەھدىتكە ئۇچرايدىغانلىقىنى، ئەمما مۇھاجىرەتتىكى ئۇيغۇر جامائىتىنىڭ سۈكۈت قىلىشىنى رەت قىلىپ، ئادالەتنى تەشەببۇس قىلىشتا چىڭ تۇرۇشىنى، خەلقئارا جەمئىيەتنى كونكرېت ھەرىكەت قوللىنىپ، خىتاي تەرىپىدىن ئېزىلگەن خەلقنى قوللاشقا چاقىرغان. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە، ئۇيغۇر ھازىرقى زامان مودېرنىزم ئەدەبىياتىنىڭ تىپىك ۋەكىللىرىدىن ئارقا كوچا، ئۆلۈۋېلىش سەنئىتى قاتارلىق رومانلارنىڭ ئاپتورى، خىتاي تۈرمىسىدىكى ئاتاقلىق يازغۇچى پەرھات تۇرسۇن شىۋېتسىيە قەلەمكەشلەر جەمئىيىتىنىڭ تۇخولسكىي ئەدەبىيات مۇكاپاتىغا ئېرىشكەن. خىتاينىڭ 2017-يىلى باشلانغان چوڭ تۇتقۇنىدا غايىب بولغان پەرھات تۇرسۇننىڭ 2 يىل ئاۋۋال 16 يىللىق كېسىۋېتىلگەنلىكى مەلۇم بولغان ئىدى. شىۋېتسىيە قەلەمكەشلەر جەمئىيىتى 30-سېنتەبىر ئېلان قىلغان باياناتىدا، بۇ مۇكاپاتنىڭ پەرھات تۇرسۇننىڭ ئەدەبىيات ئەركىنلىكىنىڭ كۈچلۈك ئاۋازى، شۇنىڭدەك مەدەنىيەت ئەندىشىسى ۋە ئېتنىك سىياسىي باستۇرۇشقا قارىماي، ئىنسان كەچۈرمىشلىرىنى ئاز سانلىق بولۇش نۇقتىئىنەزىرىدىن تەبىئىي ۋە چوڭقۇر رەۋىشتە ئىپادىلەپ بېرىشتەك ئالاھىدىلىكلەرگە قاراپ ئۇنىڭغا لايىق كۆرۈلگەنلىكىنى بىلدۈرگەن. باياناتتا تەكىتلىنىشىچە، پەرھات تۇرسۇن 1990-يىللاردىن بېرى ئۇيغۇرلار ئارىسىدا ئەدەبىيات ۋە مەدەنىيەت رول مودېلى سۈپىتىدە ئەڭ مۇھىم مودېرنىست ئۇيغۇر يازغۇچى دەپ قارىلىپ كەلگەن بولۇپ، ئۇ شېئىر، ھېكايە ۋە رومانلىرىدا دائىم تىلنى سىناق قىلىپ، مۇتەئەسسىپ ئىدىيەلەرگە رىقابەت ئېلان قىلىشتىن يانماي كەلگەن ئىكەن. پەرھات تۇرسۇننىڭ چوڭ شەھەر ناملىق رومانى ئىنگلىزچىگە تەرجىمە قىلىنغاندىن كېيىن، ئاتلانتىك، ۋول سترىت ژۇرنىلى، نيۇ يورك ۋاقىت گېزىتى، ئامېرىكا ئاممىۋى رادىيوسى قاتارلىق داڭلىق تاراتقۇلاردا بۇ رومان ھەققىدە خەۋەر ۋە مۇلاھىزىلەر چىقىشقا باشلىغان. تەكشۈرۈشكە ئاساسلانغاندا، خىتاي ۋىرۇسى نۆل سىياسىتىنىڭ قامال قىلىش تەدبىرلىرى سەۋەبىدىن شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتى ئىنتايىن ئېغىر بولماقتا. غۇلجىدا ۋىرۇسنىڭ قامالىنىڭ بىر قىسىم جايلاردا بىكار قىلىنغانلىقى خەۋەر قىلىنغان بولسىمۇ، ئەمما قامال سەۋەب بولغان ئاچلىق ئۆلۈملىرى يەنىلا داۋام قىلماقتا. ئەركىن ئاسىيا مۇخبىرلىرىنىڭ تېلېفون زىيارەتلىرى داۋامىدا ئاشكارىلىنىشىچە، غۇلجىدا قامال مەزگىلىدىكى بۇ ئۆلۈم ھادىسىلىرىنىڭ كۆپىيىشىگە 120 جىددىي قۇتقۇزۇش مۇلازىمىتىدە ئۇيغۇر تىلىنىڭ قوللىنىلماسلىقىمۇ بەلگىلىك رول ئوينىغان. مەزكۇر قوماندانلىق شتابىدىكى بىر نۆۋەتچى خادىمنىڭ دېيىشىچە، بۇ ئورۇندا ئۇيغۇر تىللىق مۇلازىمەت يوق بولۇپ، ئاھالىلەر جىددىي ئەھۋالغا دۇچ كەلسە، ئاۋۋال كەنت مەسئۇللىرىغا تېلېفون قىلىشى، كەنت مەسئۇللىرى ئۆزلىرى ياكى تەرجىمان ئارقىلىق جىددىي قۇتقۇزۇش بۆلۈمىگە ئەھۋالنى مەلۇم قىلىشى كېرەك ئىكەن. مەلۇم بولۇشىچە، تىل قىيىنچىلىقى ئېغىر ئاغرىقلارنىڭ قۇتقۇزۇشقا مۇراجىئەت قىلىشىنى بەزىدە بىر قانچە سائەت، بەزىدە بىر قانچە كۈن كېچىكتۈرگەن. مانا مۇشۇنداق قىيىنچىلىقلار قورغاس ناھىيەسىنىڭ سۈيدۇڭ بازىرىدىمۇ ئۆلۈم-يېتىم ئىشلىرىغا سەۋەب بولغان ۋە دەلىللەنگەن. ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمايدىغان غۇلجا ۋەزىيىتىدىن خەۋەردار كىشىلەرنىڭ ئىنكاس قىلىشىچە، قامال مەزگىلىدىكى ئۆلۈم ھادىسىلىرى ئىچىدە ئاچلىقتىن ئۆلۈشتىن باشقا، بېرىلگەن نامەلۇم دورىلار رېئاكسىيە قىلىش ۋە دېزىنفېكسىيەدىن زەھەرلىنىش سەۋەبلىرىدىن كېلىپ چىققان ئۆلۈم ھادىسىلىرىمۇ بەلگىلىك نىسبەت ئىگىلىگەن ئىكەن. ھىندىستان پارلامېنت ئەزاسى سۇجى كۇمار 2-ئۆكتەبىر كۈنى تەيۋەندە 10 كۈنلۈك رەسمىي زىيارەتنى باشلىغان. ئۇ زىيارەت سەپىرىدىن ئىلگىرى مەركىزىي ئاخبارات ئاگېنتلىقىنىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ھىندىستان بىلەن تەيۋەننىڭ مۇناسىۋىتىدە سىياسەت، سودا، مەبلەغ سېلىش، ساياھەت، مائارىپ ۋە باشقا ساھەلەرنىڭ يەنىلا نۇرغۇن تەرەققىيات بوشلۇقى بارلىقىنى، خىتاينىڭ ھىندىستان بىلەن تەيۋەنگە خىرىس قىلىۋاتقان پەيتتە تەيۋەننى قوللايدىغانلىقىنى بىلدۈرگەن. كۇمارنىڭ قارىشىچە، ھىندىستان بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدا قويۇق مۇناسىۋەت ئورنىتىش ھىندى تىنچ ئوكيان رايونىنىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقىنى ساقلاشقا پايدىلىق ئىكەن. ئىككى دۆلەتكە نىسبەتەن خىتاي ئورتاق ئىغۋاگەرچى ۋە خىرىس قىلغۇچى تەھدىت ئىكەن.